Et on terminera par les responsables d'organisation de l'association pour donner s'il y a des informations à donner. Y a-t-il des questions? For our friend Sierra Leone, if you need some explanation, you come to me. De mon côté, la bienvenue à tout le monde. La bienvenue à nos frères africains et aussi aux nationaux. Je parle directement de l'arbitrage. Demain, notre réunion concernant les arbitres, juste après le déjeuner, avant la compétition, c'est-à-dire à 13h. La réunion des arbitres aura lieu à 13h à la salle. Pour les équipes, nous allons appliquer les règles de la Fédération internationale de judo. Alors, pour les coachs, s'il vous plaît, les coachs le matin, c'est-à-dire les éliminatoires avec tenue, survêt, etc., sans sandales, sans casquette, et pendant le bloc final, c'est-à-dire les médailles de bronze, et pour la finale, veste et cravate. S'il vous plaît, appliquez les règles, et je souhaite plein succès à ce premier tournoi. Merci beaucoup. Une fois que vous serez sortis, je vous distribuerai à chacun un programme avec les heures à respecter si possible. Et n'hésitez pas, on est là. Donc on est reconnaissable par ce badge avec écrit dessus organisateur. اولا كنشكروا هذه المبادره الطيبه اللي كتنم على النمو وازدهار اللي كتشهدوا مدينه الداخله، وهذا كيساعد على في تطورها من الناحيه الرياضيه. السؤال هو كالتالي: انتم كلجنه منظمه كيفاش جاتكم هذه المبادره انكم تنظموا هذه الدوره في الداخله، وشنو رؤيتكم من جهه الداخله وادي الذهب؟ وشكرا. الفكره يعني باش جات يعني كان جلالة الملك كان قام بواحد الزياره في افريقيا، وبعد الاخوان كنا كنشوفوا كنقولوا السيد مشى جلالة الملك مشى لهذا الدول الافريقيه، وقلنا هذه الدول هذو كتربط ما بيناتنا وبينهم علاقه يعني اخويه. قلنا لما لا يعني نخلقوا تظاهره وتكون في مدينه الداخله، بحكم ان مدينه الداخله يعني الاصدقاء تعرفنا بها ويعني تعشقنا فيها بزاف هاد المدينه هذه، وشفنا بان مدينه اللي هي اللي يعني الله يخليكم سي بو بلي يعني مدينه يعني اللي فيها طول السنه 365 يوم، السنه فيها 365 يوم. وكنهضر معكم متاكد يعني الاخوان اللي ما كيعرفوش مدينه الداخله اول مره كيشوفوها، 5 ايام ديال الشتاء و 360 يوم ديال الجو جميل. هو كاين شويه ديال الريح كيكون فيه بذورات عالميه ديال الويند سيرف والكيت سيرف، ولكن الجو يعني الطقس ديما يعني 24 25 درجه كتكون. ومن بعد الفكره رجعت وقلنا لما لا خلق تظاهره رياضيه مع تظاهره يعني في نفس الوقت تكون ثقافيه، نديروا المزج ما بين الثقافه والرياضه. وقلنا لما لا رياضه الجودو، والحمد لله رياضه اولمبيه وعندنا ابطال كثيره. وقلنا يعني هذه البطوله هذه ولا التظاهره هذه غتكون يعني غتسمح لنا باش نساعدوا بالاشعاع ديال مدينه الداخله، الاشاعه ديالها والتعريف بها. يعني عندنا بزاف ديال الاشياء الايجابيه اللي خصها يعني المواطن المغربي يعرفها والاخوان الافارقه حتى هما يعرفوها. وهذا هي يعني باش ننجح الفكره، والحمد لله باش تخلقت هذه الفكره ديال الملتقى الاول للاخوه الافريقيه للثقافه والرياضه. Désolé, on n'a pas écouté l'échange qui vient de se passer. Qu'à ça ne tienne, je voulais quand même intervenir pour profiter de l'opportunité que j'ai de remercier l'association de développement socio-culturel et sportif de Dakhla pour l'initiative que vous prenez en réunissant le monde du judo dans le concept qui est le vôtre, de se retrouver autour de ce qu'on aime tous, le judo, pas pour la compétition pure, mais surtout pour échanger.
Donc, je ne voulais pas laisser passer cette opportunité sans vous dire merci, parce que c'est pas souvent évident de se lever, d'y penser et ensuite de réaliser. Lorsqu'on y arrive, ça mérite qu'on s'attarde un tout petit peu et qu'on vous encourage en disant merci. Merci pour l'opportunité que vous donnez à la jeunesse africaine de se retrouver, de communier ensemble, de discuter, d'échanger et évidemment de continuer à se développer par la pratique du sport qui nous réunit ici tous. Donc encore une fois, au nom du Gabon et certainement au nom de tous les autres pays qui sont invités ici et peut-être même ceux qui ne sont pas là, on vous dit merci pour l'initiative et on vous encourage dans ce sens en espérant qu'on ne va pas s'arrêter là et qu'en 2015, on aura l'occasion de se retrouver encore une fois ici pour cette grande fête du trône. Merci. على المجهودات وعلى المبادرة القيمة لأنها ما كتقدر حتى شي ما نقدروش نفالوريزيوها لأن الحمد لله حنا مغرب واحد وكنتمنى لهم التوفيق للجميع الأعضاء ديال المكتب من الرئيس حتى المستشار وكنشكر بحرارة الناس اللجنة المنظمة لأن لو طرافاي ماشي ديال دقيقة وإنما ديال 3 موا ولا 4 موا دونك كاين ناس جند خفاء اللي خدموا في هذا التنظيم هذا كنتمنى لهم التوفيق. أنا التساؤل ديالي وخصوصا أن كعنصر نسوي جرت العادة أن أي نشاط كنتمنى أن يكون تمثيلية ديال المرأة داخل هذا وخصوصا حنا في رياضة الجيدو عندنا الحمد لله أبطال وفي التوليد الأفريقي يعني عندنا دي جيدو كنتمنى أن تكون التمثيلية ديال المرأة ولا ديال الرياضيات ولا ديال الجيدوكات داخل هذا الإيفينمون. كنتمنى إن شاء الله في النسخة الثانية أن ما تكونش الإقصاء لأن الحمد لله سيدنا راه عطانا ما كاينش مساواة وإحنا عطانا مناصفة دونك خاص تكون كيما تكون إيفينمون سبورتيف ديال الرجال غيكون ضروري الجانب ديالو غيكون ضروري العنصر النسوي حاضر. كنتمنى أن شاء الله الالتفاتات تكون مستقبلا وكنتمنى لكم التوفيق وهذه راه بديله كنقول كنصفق عليكم بحرارة لأن ما ساهلش باش تنظم وباش دير بلاصات أخرى كتفوت حتى للجنوب وهاد الناس يستاهلوا ان الحمد لله حنا ما الرياضه ما كتقصي حتى شي حد حنا كنا مغاربه وكنا الحمد لله كناضلوا وكنتبعوا السياسه ديال سيدنا ان باش نزيدوا هاد الرياضه القدام ونزيدوا حتى العمل الجمعوي والثقافي والرياضي. وشكرا بزاف وخصوصا للسي ديال البركايد على الكفاته وعلى الدعوه ديالو ليا انا شخصيا من طرف الاخوان ديال العصر ديال الرباط كنتمنى لهم التوفيق للجميع. شكرا. كل شيء بطل افريقيا قبل مني ومنين اللي زدت الجودو كانت ديجا الله في لي بوديوم وخرجت معاك كنت انا باقي جونيور ماشي كنشارك فيك مي زعما بلاد صغيره بدات مي حنا جينيراسيون وحده اللي كانت بدات قبل مني يعني على الصعيد الدولي. Je vais juste traduire ce qu'elle a dit. Hayat Meri, c'est parmi nos meilleurs champions d'Afrique marocaines de judo, dans la catégorie des moins 52 kilos, si ma mémoire est bonne. Elle était avant moi championne d'Afrique et voilà, maintenant elle est au cadre qui dépend du ministère de la Jeunesse et des Sports, inspectrice. Et donc sa question c'était, bon, elle nous a remercié bien sûr parce que du fond du cœur et le message il est vraiment bien passé. Sa question était pourquoi les filles elles sont pas là. C'est-à-dire il ne faut pas oublier les femmes la prochaine fois pour la prochaine édition. Donc je veux juste rappeler maintenant البنات كانوا معنا في يعني في اللائحه غير بعد مرات منين بعثنا لي زانفيتاسيون دعوات الدول كاين بعض الدول صيفطوا لنا البنات بعض الدول ما صيفطوش. ملي شفنا كاين نقص قلنا نشوفوا هذه المرحله الاولى ديال التظاهره الاولى نديروا مع الاولاد ومن بعد وكان واحد بان ان شاء الله الى ان شاء الله بقينا على قيد حياه غتكون تظاهره غنديروا فيها 2 ديال الاوزان كنا غنديروا 5 ديال الاولاد و2 البنات وغنزيدوا حتى تولي تظاهره ان شاء الله تكون بامكانيات كثيره ونديروا بطوله فيها البنات والاولاد فريق متكامل. Donc j'ai répondu, c'est qu'on avait envoyé une invitation à toutes les équipes, d'ailleurs tout le monde l'avait reçu, où il y avait les filles et les garçons. Et les réponses, vu les réponses tardives de quelques pays que je ne vais pas citer, qui sont des frères, donc ils ne nous ont pas transmis la liste, ils avaient transmis que des garçons mais peu de filles. Et donc on avait dit, il vaut mieux qu'on commence cet événement, la première édition, avec des garçons, et l'année prochaine, si Dieu le veut, on mettrait des filles, et bien sûr la femme elle est importante, et le judo féminin est important chez nous
Maroc et en Afrique en général. Sport propre. Mon intervention, c'est pour exprimer la grande joie et c'est un bonheur la présence de nos amis africains à cette fête. Non pas une compétition, mais à cette fête. Et j'aimerais bien savoir, est-ce que vous avez programmé des tables rondes, ou bien des réunions, ou bien des partenariats avec nos amis africains pour en profiter de leur présence à Dakhla, vraiment c'est une grande joie de présence ici. Qui est qui est toujours un grand champion de judo marocain, c'était un grand spécialiste de Chimata, et il donnait non mais c'est vrai, sérieusement, il avait fait pas mal de compètes, et ceux pour les anciens et les vétérans, on va dire, ceux qui connaissent Nevzorov, c'était l'ennemi de Nevzorov à l'époque. Je ne sais pas si vous voyez qui c'est. Et c'était un moins 71 kg, un russe. Donc, merci Sylvie pour votre encouragement. Et on a entamé déjà des discussions et des échanges de mails, notamment avec le Gabon, Burkina Faso et la Mauritanie, pour justement collaborer et faire un partenariat et un échange entre les clubs. Et pourquoi pas au niveau de la fédération, je pense que la fédération ne trouvera pas d'objection. Maintenant, on va commencer nous au niveau associatif à le faire pour un petit peu faciliter et aider à développer ou à contribuer pour le développement du judo marocain et africain. Bien sûr, il y a des coopérations qui vont être prévues. Les tables rondes, on n'en a pas prévu de tables rondes, mais on a déjà commencé des discussions déjà par téléphone, par mail. Et hier, on a commencé, parce que Moulay Abdallah, qui est le chef des délégations et le vice-président de la Fédération mauritanienne de judo, déjà avait entamé des discussions avec M. Sioui sur des échanges notamment pour le jiu-jitsu et le judo bien sûr. Et pas mal d'arts martiaux, et des arts martiaux aussi qu'on va essayer de contribuer pour développer aussi au niveau de la Mauritanie. Le Gabon, je vais anticiper si tu permets Jean-Claude, même si c'était à toi de le dire, mais bon, tu le diras après, c'est qu'on prévoit aussi comme projet de réaliser le premier tournoi international de Omar Bongo à Libreville. Donc on pourra être partie prenante, donc je vous l'annonce, ceux qui veulent nous piquer l'idée, ils peuvent le faire, et collaboration pour que cette ville de Dakhla brille, et bien sûr que le judo et la culture, bien sûr quelques activités culturelles puissent... j'ai perdu le fil de discussion. Voilà, on converge et que cette ville puisse émerger, c'est ça, pas converger, émerger, et que la ville de Dakhla soit le réceptacle, et pourquoi pas, comme on l'a dit, un grand festival africain, avec pas mal d'autres activités, et bien sûr grâce à vous, vos idées seront le bienvenu avec d'autres amis pour justement faire évoluer l'événement. Et merci. Qui est dit par mon jeune frère Claude, mais en pédagogie, ne dit-on pas que c'est sur la répétition qui fixe le savoir, les connaissances et les reconnaissances. Nous sommes déjà reconnaissants à notre jeune frère Adil, que je demande un grand bas de votre part pour l'honorer. Pourquoi? Parce que nous l'avons connu jeune combattant chevronné, et il est en train de reconvertir toutes les sensations kinesthésiques, les sensations intellectuelles, morales, en faveur donc de l'émergence de renouveau au niveau du judo africain. Et pour cela, nous te remercions. Et pour finir, je ne voudrais pas faire la politique, mais j'aurais aimé que la pérennisation de l'événement soit faite, pourquoi pas à un niveau officiel, c'est-à-dire que l'événement même soit programmé au niveau de l'Union africaine de judo. Parce que cet événement est précurseur d'une renaissance du judo d'élite. Et je crois que si nous arrivons à cette étape, le judo va renaître en Afrique, parce qu'apparemment ça risque d'être la seule compétition où des petits pays, comme les nôtres particulièrement, ont la chance donc d'initier leurs jeunes combattants. Et encore une fois de plus, merci au Maroc
Et comme c'est la glorieuse fête du trône, nous souhaitons donc longue vie au roi. Merci. بادئ البدء أهنئكم بمناسبة عيد العرش وأهنئ جمعية سوسيو الثقافية والرياضية بهذه المبادرة التي تجمع بين الشعوب. أنتم كما تعلمون أن الرياضة هي السبيل الوحيد لجمع الشعوب. تفسد السياسة وتجمع الرياضة. وعلى هذا الموضوع اختفى على كل حال نهنئ هذه الجمعية اللي ربما تكون هي اللبنة الرياضية التي ستجمع الأخوة الأفارقة. وكذلك أهنئ رئيسها الذي اتخذ هذه المبادرة والتي جئنا هذا الدور الأول منها، وراجعين لنا في المستقبل إن شاء الله تحضر أكثر وشيء أكثر من اللي جرى، لأن الرياضة هي تكتب بداية عنها هي تجمع بين الناس. وبالتالي تقريبا نهنئكم ونهنئ أرواحنا باللي ما قال شيء تنقولوا به اللي قالوا الأخ الأخوة قدامي، إذا ما قال شيء تنقولوا لأني فرض عيان نتكلم فقط. لكن على كل حال شاكرينكم على هذه المبادرة اللي هي وراجعين بنا إن شاء الله شي منها نسخة أخرى تعود تربط إن شاء الله بين الأخوة وشاكرينكم. شكرا. C'est-à-dire les femmes, elles ont toujours été présentes chez nous. D'ailleurs, malheureusement, 4 d'entre elles n'ont pas pu venir, elles ont leur billet d'avion, donc chacune elle a ses raisons. Mais Hayat, elle a toujours été là. Maintenant, elle est membre de notre association qui est derrière aussi. Voilà, Madame Bailly, elle est de la région. Bien sûr, la valeur ajoutée, donc, comme il a dit Moulay Abdullah de la Mauritanie, c'est que le sport va réunir les peuples, il réunit les peuples. Donc la valeur ajoutée, c'est qu'on va être réunis et grâce au sport, ce lien d'amitié et ce lien de fraternité va être noué. Donc nous en tant que sportifs et non politiques, on ramène les peuples, et grâce à cette festivité, à ces festivités, et on profite bien sûr de l'occasion de la fête du trône, que cette fête-là soit pérenne, annuelle, et tous les ans on va essayer de la faire du mieux que l'on peut, et tous les ans on va essayer de la faire évoluer. Maintenant la ville de Dakhla, elle est connue, elle n'attend pas le judo pour qu'elle se fasse connaître, mais on voudrait que la ville de Dakhla soit connue par le judo, entre autres. C'est pas que le windsurf et le kitesurf, et bien sûr, parce qu'il y avait à l'époque le festival de Dakhla de la musique qui était très très connu, qui n'a plus lieu. Donc on voudrait nous prendre le relais et proposer cette action nouvelle, et le mélange, comme j'ai dit tout à l'heure, le mélange entre le sport et la culture. Donc, essayer de faire la partie culturelle et artistique. Je vais même anticiper. La partie artistique, elle sera désormais faite par Hamid Bouchnar, qui sera le parrain de notre association. Et Hanan Fadeli aussi, qui est la marraine de notre association. Donc, la partie culturelle, elle va être gérée spécifiquement par ces 2 artistes de renom. Et bien sûr, le côté sportif, on a bien sûr un comité d'organisation qui va faire et veiller à ce que faire évoluer les choses et faire évoluer le tournoi de mieux en mieux. Voilà, c'est ça. Donc le côté féminin va être présent, croyez-moi, et on a pensé vraiment à la femme. Maintenant. شكرا للحضور الكريم، شكرا للاستاذ القايد عادل وجنود الخفاء. السؤال ديالي للسي عادل
واش فكرتوا ان شاء الله باش حنا منين نمشيو في حالاتنا باش تكون واحد الاستمراريه ديال الجودو في مدينه الداخله باش يكون الجودو على طول العام ان شاء الله. Tu peux reposer la question en français. Tous les francophones ici comme ça. Adil Bilguet, quand on va partir nous, est-ce qu'il y a une relève ou bien une salle qui va rester pour faire le judo pour, pendant toute l'année et... Une simple question. Tu as remercié avant ça, tu as remercié. Je remercie tout le monde. Adil Bilguet et tous les gens qui travaillent avec lui, et tous les présents, bien sûr, et les présentes aussi. Ça, d'entre vous le savent, elle a mûri quand Sa Majesté le roi Mohamed VI avait fait sa visite dans les 6 pays africains. Donc on s'est dit, tiens, ça peut être une ouverture, pourquoi pas penser à un événement, de dire inviter ces pays-là et que le judo ou le sport et la culture soient partie prenante pour la continuité de cette action-là. Maintenant, bien sûr, l'idée on a mûri et bien sûr, on a pensé à faire, on a réfléchi, on a créé une association locale ici qui s'appelle Olympique de Dakhla de judo. L'association elle est créée, ça fait plus de 3 mois et bien sûr elle va adhérer à la Ligue du Sud et bien sûr il y a des enfants qui commencent à s'inscrire et j'ai cru comprendre aussi qu'il y a des terrains de proximité que le ministère de Jeunesse et Sport a créé pour justement faire développer le judo. Donc pour l'instant moi j'ai rien vu mais j'ai vu le délégué Jeunesse et Sport, il m'a dit que c'est en cours de gestation, donc ça se forme. Le but bien sûr, الهدف احنا خلقنا واحد النادي جديد هنا في الداخله سميناه اولمبيك الداخله للجودو وكاين نادي سي اس بي جوج ديال السي اس بي المرافق لي تيران دو بروكسيميتي مرافق القرب اللي غيدار فيهم رياضات الجودو غيدار فيهم بزاف ديال الرياضات والجودو غادي يكون حتى هو فيها وان شاء الله كنتمنوا بانه غادي تكون واحد النهضه باش ان شاء الله السنه المقبله يكونوا هاد الاطفال هادو اللي انخرطوا في هاد الجمعيات اللي نورمالمون موجودين باش يجيو ياثروا معنا ويكونوا حتى هما طرف في التظاهره ان شاء الله في الملتقى الثاني ان شاء الله بحول الله. كنشكر هاد المبادره اللي قامت بها الجمعيه وخاصه عادل بالقايد اللي هاد المبادره كانت جواب ورد صريح على الناس اللي كيقول لك عاجل شنو دار البلاد. الوغ نساو ان عاجل كنلعب شحال من مره كنلعب واحد المره بممارس انه وصل باش يلعب باش يحمل العالم المغربي ورغم الاكراهات وكنحيي ايضا السي جمالي والسي بوكر اللي جاو حضروا معنا وكانوا قدموا يد المساعده وعملوا من اجل انجاح هذه المنافسه رغم الاكراهات. السؤال اللي عندي هو هاد التظاهره واش العام الجاي غادي تزيد مازال تكبر مازال غادي تزيد تقدم. Alors maintenant j'ai essayé de parler en français donc je me présente Mohamed Amin Sajid, je suis membre de la Ligue du Centre donc Casablanca et je tiens à remercier l'association qui a œuvré c'est-à-dire pour la réussite de cet événement, donc j'espère qu'il sera réussi. Donc jusqu'à présent l'organisation elle est magnifique, c'est-à-dire qu'il y a eu même des cadeaux qui, à titre symbolique, des objets publics promotionnels qui ont été distribués partout au Dakhla pour encourager les enfants à venir assister à l'événement et je pense aussi que cet événement sera une promotion aussi bien pour le judo, pour Dakhla, c'est-à-dire pour la province de Dakhla et pour le tourisme de Dakhla. Et aussi c'est un message clair qui prouve aussi l'intégrité territoriale durant ces jours de fête du Trêve. Merci. الذين نحن في أمس الحاجة إليهم كما أنهم في أمس الحاجة إلى العلاقة الأخوية التي تجمعنا وتربطنا تماشيا مع الفكرة اللي استحوذها واستقطبها سي عادل اللي هي جات من صاحب الجلالة مولانا صاحب الجلالة الملك محمد السادس في تنمية العلاقات الأخوية بين الدول الإفريقية. كما لا يفوتني أن أنوه وأشكر كل من ساهم من قريب أو بعيد
ويساهم في إنجاح هذه التظاهرة القيمة والفعالة داخل هذه المدينة العريقة. مدينة الداخلة الكل يعرف مدينة الداخلة ويعرف الأقاليم الصحراوية والدور ديالها والتشبث المغربي بالأقاليم الصحراوية. كذلك الأخ عادل بلقايد، نحن لا نتحدث عن الإقراءات ولا، فالكل يعرف عادل بلقايد ويعرف ما قدمه إلى الجودو المغربي وما سيقدم كبطل وما سيقدمه للجودو المغربي كإطار. ونحن وراء كل من يساهم في إنجاح وفي تنمية الجودو الوطني سواء كان زيد أم عمرو، ولكن المهم هو تنمية العلاقات بين الدول الأفارقة وتنمية العلاقات بين جميع الدول التي تمد يدها إلى المغرب، كما أننا نريد أن تكون هذه الرياضة في قمة رياضتنا الوطنية والتي نحبها. وشكرا جزيلا. D'émotion demain, je remercie la présence d'une personne qui est très importante ici. Bien sûr, toutes les personnes ici, elles sont importantes. Mais il y a une symbolique aussi, c'est que on a ici avec nous notre président de la Fédération royale marocaine de judo, M. Turami Chnewa, qui a laissé ses engagements, comme tout le monde, bien sûr, comme le Hazmoul Seif, qui est vraiment un très haut et grand responsable. Je vais te faire de la pub, mais tu vas m'engueuler. C'est le patron de tous les KFC au Maroc. Il a laissé son business et tout ça. Il est venu nous assister et nous accompagner. Je tiens à te remercier. Et bien sûr, M. Haj Turami Chnewar, qui est un père pour moi, même si mon père il est là. Mon père il est là, c'est lui qui a les béquilles parce qu'il a fait une prothèse de hanche. Je remercie le sœur Turami Chnewar. C'est Turami Chnewar qui a laissé sa famille et qui est venu nous soutenir et qui n'est plus malheureusement président de la fédération, mais il est toujours là, toujours présent. Il a donné au judo marocain et il donnera. Et nous on est derrière toutes les personnes qui ont donné au judo marocain. Bon, j'ai des choses que je regrette beaucoup, mais malheureusement, on ne va pas regarder en arrière, il faut qu'on avance. Et bien sûr, grâce à vous, à votre présence ici, chers frères africains, et bien sûr, mes frères aussi marocains, ils sont là. Et on est tous, je pense qu'on doit être tous une même famille, et on doit avancer et essayer de nous aider aussi, si vous pouvez nous aider et nous accompagner pour que cet événement puisse être, comme vous avez dit, une étape, comme a dit M. Jamali. Donc on compte beaucoup, je voulais passer un message parce que M. Jamali il fait partie de la Fédération africaine et M. Boukar bien sûr qui est le patron de l'arbitrage au niveau africain et mondial aussi, pour qu'on leur mette la pression pour que cet événement soit une étape internationale, africaine, et que les points soient comptabilisés et la ville de Dakhla rayonne grâce au judo, en dehors du kitesurf et le windsurf et les sites touristiques et les belles choses qu'on a ici. Bien sûr, grâce au sport et grâce au judo notamment et à cet événement-là, que la ville de Dakhla soit bien sûr une étape internationale. Je vous remercie. الجودو في المغرب لان ضروري يعني مثلا تكون شي بادره باش تجمع الشمل ديال المسؤولين ديال المغرب ديال الجودو ديال المغرب. وشكرا للجميع وشكرا للحضور. السي بلقايد بغينا تكلم لنا على على هذه الدور لاول مره في الداخله كيفاش الحمد لله. الفكره يعني بسم الله الرحمن الرحيم، الفكره نضجت منين كان سيدنا مشى دار واحد الدوره افريقيه، بعد الدول بحال يعني السنغال، مالي، كوت ديفوار، الكابون والبنين. ويعني جات الفكره بين مع بعض الاصدقاء ديال الجمعيه باش يعني ندخلوا واحد الصوره فهاد العلاقات الاخويه ما بين افريقيا بالرياضه والثقافه. يعني نضجت الفكره باش قلنا يعني مع بعض الاخوان باش نديروا تظاهره دوليه لما لا، ونعرضوا هذه الدول هذو الافريقيه اللي مشى لهم سيدنا الله ينصروا، وزدنا واحد 5 دول افريقيه اخرى، ولات العدد 10 ديال الدول الافريقيه. وفكرنا يعني الفرق المغربيه اللي تشارك هي الفرق، هي العصب الاكبر، العصب ديال المغرب كلها.
يعني اللي هما 5 ديال الفرق اللي عرضناهم والحمد لله نجات الفكره وتقبلوا كل شيء، يعني تقبل الفكره يعني باقبال، كان واحد اقبال كبير. وهذه الدول هذه حضرات، وبحكم ان الجامعات يعني الافريقيه كلهم حضروا، بالابطال الدوليين اللي غتشوفوهم غدا ان شاء الله في هذه البطوله هذه اللي جاوا بكثافه، وحتى الفرق المغربيه ديالنا حتى هما فرق كبيره اللي جات، يعني اللي جات باش يعني فيها ابطال افريقيين اللي زعموا باش يحضروا لها التظاهره بمناسبه اللي استغلينا الفرصه باش تكون يعني مناسبه ديال عيد العرش المجيد، وبنفس الوقت الاحتفال باسترجاع اقاليم والذهب اللي استغلينا هاد جوج الاعراس هذه باش هاد التظاهره هذه تكون اول تظاهره دوليه افريقيه اللي كبيره، وان شاء الله باش السنه المقبله تزيد تنضج وتكبر باش تساعد على الاشاعه ديال مدينه الداخله. مدينه الداخله ما غتحتاجش لهذه التظاهره هذه باش تكون الاشاعه ديالها. مدينه الداخله اللي هي مدينه عريقه عندها تاريخ وعندها مآثر وعندها اشياء اللي يعني الناس اللي في العالم كلها كتجي لها من استراليا، يعني الدول كلها كتجي تحضر لها التظاهره هذه. ويعني بغينا باش الجودو حتى هو وهذا الثقافه وهذا يعني هذا الفن يكون حتى هو طرف باش يساهم في الاشاعه ديال مدينه الداخله، وتكون الحمد لله مدينه الداخله من اكبر ديال الدول يعني اللي كتساهم في التطوير واشعاع المنطقه ديال الجنوب باكملها ان شاء الله. شكرا. شي كلمه للساكنه ديال مدينه الداخله؟ كنتمنى بان مدينه الساكنه ديال مدينه الداخله كنتمنى لهم يعني عيد مبارك سعيد بالحلول ديالو، وكنتمنى يعني ان شاء الله غدا يحضروا معنا، وهاد الايام هذه يحضروا معنا بكثافه، لا في التظاهره ديال الجودو ولا في التظاهره ديال اللي غتكون الحفل الغنائي بحميد بوشناق وحمد السلاوي ولا الفرق الحسانيه اللي غتجي غدير واحد التظاهره هنايا. وكنتمنى يعني لهم يعني طول العمر ان شاء الله بهذه المناسبه هذه، وكنتمنى يعني يجيو يساعدونا باش نتحمسوا ويكون حافز باش نتشجعوا ونديروا اكثر فاكثر. وشكرا. بسم الله الرحمن الرحيم. الآن احنا في صدد استعدادات، بسم الله الرحمن الرحيم. الآن احنا في صدد الاستعدادات لبداية المباريات إن شاء الله الرحمن الرحيم اللي غتكون يوم غد، المباراة ديال حسب الفرق اللي هي الآن كاين 10 ديال الدول الإفريقية، وكذلك 5 ديال الفرق مغربية بما فيهم الفريق البطل اللي هو مولودية سلا الجديدة. هذه التظاهرة فهي جاءت تماشيا مع السياسة المولوية الرشيدة لصاحب الجلالة الملك محمد السادس في زيارته وربط العلاقات وتنمية العلاقات الأخوية بين الدول الإفريقية، وهذه بادرة حسنة، ويقال ذاك الشبل من ذلك الأسد. فنحن جنود مجندون وراء صاحب الجلالة في كل سياسته، وكذلك هذه البادرة فهي جاءت لتنمية وتطوير رياضة الجودو داخل هذه المدينة العريقة، لأن رياضة الجودو لأن مدينة الداخلة فهي تفتقر لمثل هذه الرياضات النبيلة، فبالتالي تم إنشاء جمعية لرياضة الجودو بغض النظر عن الجمعيه التنميه السوسيولوجيه، فتم انشاء جمعيه رياضيه هذه مده ديال 3 أشهر. حضرنا لمدينه الداخله ونشأنا واحد الجمعيه اللي هي باش يمكننا المسايره وتنميه وتكوين ابطال من مدينه الداخله اللي يمكن لهم يرفعوا الرايه ديال البلاد خفاقه في المحافل الدوليه وباسم مدينه الداخله. وهذا مدينه الداخله الكل يعرفها والكل يعرف تاريخها. كذلك الاخ عادل بلقيد فهو اعطى الشيء الكثير للمغرب، بحيث انه فاز عده مرات ببطوله المغرب، وفاز بالبطوله عده مرات ببطوله افريقيه، كما انه فاز ببطوله العالميه يعني للمسنين. فالان جاء دور ديالو باش يعطي كإطار وينمي هذه الرياضه في اللي هي رياضه الجودو داخل المغرب، يعني من طنجه الى القويره. شكرا استاذ. الجمال العربي، المدير الاداري للجامعه الملكيه المغربيه للجودو وفنون الحرب. فيعني احنا فرحين كثير اننا كنتواجدوا في مدينه الداخله، المدينه الجميله اللي هي بكل صراحه جميله كثير، وكنفتخروا انه تكون عندنا مدينه بهذا الشكل. فمدينه الداخله كتمتاز الان واليوم بتنظيم تظاهره رياضيه ثقافيه موسيقى وكذا
وكذلك حنا بالنسبه لنا كرياضيين في الجيدو، وهذه الجمعيه هذه اللي خلقتها التظاهره مع يعني تحت اشراف الجامعه الملكيه المغربيه للجيدو، انه هذه لعبه الجيدو انها كتمتاز باشياء جميله، ومن ضمنها انها تجمع ما بين الدول الافريقيه، علما انه المغرب كان دائما متفتح لدول افريقيا، وحنا فرحانين انه في اطار هذا عيد العرش والحفلات ديال عيد العرش انه تكون هذه الدوره هذه اللي كتجمع ما لا يقل على 10 دول افريقيه، شيء كبير وتنجز يعني في ظرف وجيز. وكذلك جميع يعني الجهات في المغرب حاضره في اطار التظاهره اللي تسمات ب يعني كتجمع ما بين جميع الدول، والتظاهره غتكون يوم السبت للفرق، وكذلك يوم الاحد غادي يكون هنالك فردي. وكنتمناو بالخصوص انه هذه الجهه هذه تكون مزدهره في رياضه جميع الرياضات وخصوصا في رياضه الجودو، وحنا مستعدين اننا نساهموا في اشعاع الرياضه وخصوصا رياضه الجودو في هذه المنطقه، علما انه رياضه الجودو كتمتاز فهي رياضه تربويه محضا. وكذلك كنتمناو انه هذه التظاهره هذه تكون يعني تتنظم كل سنه، وانه توصل ان تجمع اكبر عدد من الدول افريقيه او دول صديقه. وكنتمناو نجاح لجميع المنظمين، وكنشكروا جميع المنظمين اللي كانوا يعني هما اللي خلقوا هذه التظاهره. كنشكروا الناس تاع يعني الداخله اللي هما يعني ناس طيبين كثيرا، وحنايا في المغرب كنفتخروا بهم وكنفتخروا بالمناطق الصحراويه المغربيه، وحنا دائما مجندين اننا نساعدوا ونخدموا يد في اليد باش تكون هذه الجهه هذه تتنمى، وهي عندها طاقات كثيره لا شباب ولا اشخاص ديالها، وحنا دائما يعني في اطار الرياضه وفي اطار حب الوطن اننا متجندين لخدمه الوطن ان شاء الله. شكرا. الجمالي العرابي للجامعه الملكيه المغربيه للجودو. النائب الاول الرئيس الاتحاديه الموريتانيه للجودو ورئيس جمعيه نادي الاسود للرياضات القتاليه في الجمهوريه الاسلاميه الموريتانيه. وجينا هنا تياها بدعوه من طرف عادل رئيس جمعيه السوسيو الثقافيه والرياضيه. وبهذه المناسبه اللي هي شاكرين نهنيكم انتم اولا على عيد العرش، ثانيا شاكرين هو اللي تقريبا خلق هذه اللبنه اللي تجمع بين الاخوه الافارقه هكا والرياضه كيف تعرفوا انها تجمع، لكن تخسر السياسه وتجمع الرياضه ذاك هم. وبما انها نقولوا جمعيه ثقافيه ورياضيه مع نشاط الجيدو ذاك هم. اللي على كل حال هو انسان معروف الحمد لله على الساحه، بطل معروف وجز المغرب ياسر من الانجازات والميداليات اللي ما نقدروا كاع احنا نحصوها على كل حال نحصوه بالانسان عدل التاليه من التاليات وسع اللي بدر جيدو تعدوا دار الثقافيه والرياضيه، وبالتالي عاد تجمع اكثر واشمل من اكثر شموليه من تخصص واحد، وبالتالي تقريبا راجعين بنا ان شاء الله الجمعيه اللي هي تتطور وتعد فماتيها ياسر كاع منهم الاخر ما هو الا جيدو وحده. ذاك فهم الحال. على كل حال بالنسبه للمشاركين نحن موريتان ان شاء الله جينا على كل حال بكثره، عدد لباس به الحمد لله، وان شاء الله راجعين بالامور كامله تؤخذ على ما يرام ان شاء الله. شكرا السي مولاي عبد الله. شكرا. ورحمه الله تعالى وبركاته. تدمير حياة بطلة افريقيا في رياضة الجودو، بطلة عربية وحكمة دولية. العمل ديالي مفتشة بقطاع الشباب والرياضة بمدينة قلعة سراغنة. اولا من هذا الباب هذا كنشكر الناس المنظمين على هذه التظاهره الرياضيه، وبالخصوص جمعيات التنميه والسوسيو ثقافيه والرياضيه.
على هذا النشاط، هذه البادره هذه الحمد لله اللي جات في اطار احتفال بمناسبه عيد العرش المجيد، وتحت اشراف الجامعه الملكيه المغربيه رياضه الجيدو ووزاره الشباب والرياضه وجميع المحتضنين والولايه. كنتمنى لهذه الظاهره هذه الرياضه هذه ان شاء الله التوفيق، وكنتمنى ان شاء الله السنه المقبله ان تكون تمثيليه للعنصر النسوي، بحكم انني امراه وكندافع دائما على العنصر النسوي، وكنتمنى ان شاء الله ان تكون تمثيليه العام الجاي ان شاء الله المقبل. واللي كنتمنى ان ما تكونش ما تنحصرش بحال الالتفاتات للجنوب في رياضه الجيدو فقط، بل يكونوا في جميع الرياضات، وتكون علاش لا ما تكونش نضموا ان شاء الله انا حمله المشي بالنسبه للمراه، علاش لا ما يكونوش رياضه الباسكيت ولا الهوند ولا علاش لا كره القدم النسويه. الحمد لله المراه ولات كتكتسح جميع الرياضات، ولا عندها الحق، والرياضه حق مشروع لاي انسان، والمراه عندها هي عندها الحمد لله برزات في جميع الرياضات، وبرزات في العاب القوى في كره القدم. عندنا مغاربه اللي وصلوا وحمروا لنا الوجه كيف ما كنقولوا. كنتمنى ان حتى مدينه الداخله والجنوب على العموم ان تكون تمثيليه، وان نكون نهضوا بهذا الميدان هذا في هذا المجال، لا الثقافي لا الرياضي في مدينه الداخله. وحنا مستعدين من هذا الباب هذا كاطور كاطار ديال الشباب والرياضه، ولا كحكمه في رياضه الجيدو، ولا كفاعله جمعويه في عده جمعيات، ان نكون واحد التعاون، ويكون واحد صلة وصل ما بيننا وبين مدينة الداخلة أو مدينة العيون أو الجنوب عامة، باش نرفعوا من هذه الرياضة هذه، ونرفعوا من التنمية على العموم. والحمد لله كاينه المبادره ديال التنميه البشريه اللي كتساهم وكتساعد جميع الجمعيات في اي نشاط رياضي. وبالنسبه لها التظاهرات، باش نرجع للتظاهره، هذه تظاهره فريده من نوعها الحمد لله، باش انسان يفكر باش يدير هذه التظاهره في مدينه الداخله، راه بادره قيمه، وكنصفقوا بحراره على الناس والمنظمين وعلى الناس المحتضنين وعلى الناس الشركاء اللي ساندوا ماديا ومعنويا هذا النشاط هذا، وكنتمنى لهم التوفيق، والله ولي التوفيق لجميع الرياضيين وجميع المغاربه، والحمد لله كلنا احنا الحمد لله خوت. شكرا استاذ ورحمه الله. بوبكر بن بادا، مدير التحكيم الصعيد الوطني والعربي والافريقي، حزام اسود الدرجه السابعه، عضو الفريق الوطني سابقا. اليوم احنا موجودين في مدينه الداخله اللي يعني لمساهمه في هذا الدوري الدولي الاول او الملتقى الاول في رياضه الجيدو. نظن ان الحضور حضور مكثف، 10 ديال الدول الافريقيه، المغرب، 14 فريق. نظن انها يعني في الانطلاقه انطلاقه ناجحه، وانا جميع يعني الناس ساهمت باش تنجح التظاهره، ونتمنوا ان التظاهره تكون في واحد المستوى عالي. كاين يوم السبت يعني الفرق، ويوم الاحد الفردي. يعني جميع المؤشرات انها تدل على ان هذا الدوري ان شاء الله يكون ناجح. كلمه لساكنه مدينه كنحييو الناس ديال مدينه الداخله، المدينه اللي عزيزه على جميع المغاربه، وكنتمنوا ان يحضروا لهذه التظاهره ويعرفوا يتعرفوا على رياضه الجيدو، وان شاء الله ان السنه المقبله ان نديروا فريق من مدينه الداخله ويكونوا في المستوى المطلوب.